تانتي علامة زاناي موداتا بحيث في زاناي موداتا زقبر أزله علامة أحنتها بزعبا مدحانكم كي تتأرات أورو ركز أنياتات كتكون زيادة علامة حرا سيسي خد أرات أرنا زخيل تقصتات بوزوح كيزي خاد سمعنا يستسابقنا يسلزخونا سنكلكل نبل نفرح نسق ناس تقصتاتنا نبلسو زلنا زحلفنا كورنطوسنا غلاطيان رينا نيرنا زموت منغست املاح كم زي ورسوادو ايتفلطون يوم زموت دا يورسواني نحنا غنا ويكونن مدبنا ايكونن ناي كالاي بيتروس معلاف كلتا خارينا نساتهم كم بلعام كم قال اندابله مسيلهم كم انتاي كم حسما كم كلبي ناي مننت حتو خمس خونه مدحان انتاي صغير مننت كاي صغير وشت كاي صغير منفسك احدش فتره زخون كبرنا املاخنا يخون اسو ان كريستوس زمسل هياو زخون مننتك دغاغي من ناس لزرانا حجناوي كيدني لو ما عندنا بابراهيم كوسدوكم ابراهيم معرف 10 ابراهيم معرف 10 تقص 20 شعاته سلازق عفلت حق مسرخبنا فتينا حنت ايات انت جبرنا زسكح مصباي فردن نتوم تصاررت تبلع كان احون كهون ينبر دقيمسي سلاحات ازسوا مسواتي يلبون اتن حق موسى زفرسه بقال كلته وي ثلاثه مسكري بزي دنقات زموت نود املاخ زرغصه نت تقدسلو دم كيدان كازركسه نمنفس صقاون زصرفه قدا كندي زغدد قصعات زيغبؤو يمسلكم نحناس نت مفداي حنا ناتيو انا حنا خفدي زبله دغيموها اغزابير حزبو كفردو يزبله نفلطو انا اب ايد هياو املاخ مودا زسكحيو نتن بزح قدلن سقاين تعاقيشكم برهان تقبلكم لن قدات معلتات تذكرون اوكي مو بزدا سلازي خافلطات حق مسرخبنا فتينا حطيات انت جبرنا زسكح مصباي صبيالو يزبلنا زلو كميد امو اندحر فتينا حطيات غيرنا استفانا تقسي من تلكم فنچلكم ايتسد كونتكست حلو حرايده مجمريا حطيات زبحال ديفينيشن دو بقدا ايترادا دينالو دو حطيات قبر قدم مخانو انتاي يلنا ها مننتي حطيات قبر قدم مخانو انتاي مننتي تحطيات زبلو ابرومي بزح شع كم معرف حدن كسع معرف حموشته دغاغي مو باولوس زاربلو نتي زغبر حطيات زي كونس نتي بمخنيات ادم اتورسو حطيات مالت وشطاوي مننت مالتي ات منفسكا نت منفسنا زقتلو نت منفسنا زورسو نسيطان زمسل مننت زلبسنا حطيات زبحال مننت انا تلابسنا كبرنا املاخ يكون سلازي سناي قبر نيرو انت زخون فوسناتو يسوس كمص اي مدليون نيرو صبق سناي قبر زغبر بزحات سناي قبر زغبر بقى كمان مس عالم زي رخب مس عالماو ነገር مس صوتاو ነገር اب قدامات زنبرو كاب طعم مغبز زفليو كاب كل كاب بزح ነገር تفليم زنبرو اتحساسبهم كيترفس ناي مدرم انت يحسب مديتيت زغبرو زعلو مدحان غنا يرخبونه مغنياتو مدحانس يكون مدحان انتاي وشت خاخ دحن كله منفس كا داغم كولد كله ازغا بزي مسواتنا يسوع كريستوس هيكال فصيمي زي كال لعل ديب تحت ديب زغبر كا غبر نبزو حساب مدحان زمسلو فقاد املاح مغباري فقاد املاح غن انتاي بتزل اخو ودو مأمان فقاد املاح كحسب كله كريستيان مبزحت غزي انتاي اذا حسب كمرعاو دي فقاد املاح كي مرعاو علات كندي كمرعاوي فقاد املاح كندا خيد دي فقاد املاح ويس اوغندا خنبر عبد الله كان نبر برازر افقاد املاح الله تبال اب كريستوس تلخاي حنس اب قال وانا كريستنا امنت اتينا مسيلكم ام منقد اندا خدك خلاص غويتا نيمان دو خيد دي فقادك نصغا عبد الله قاعد تفقيد الكاي نادم كو اب جنت ايدن مسقط مت املاح انت كو عزيزو كابزاو مزيا ايتبلا كافت خالك ها كم زدل خايو بلا تدلها بنانات غويتا بنانا ديالو ما انت فقادك ويس ارانش دلاي كاي فقادك بناوا هاكدي فو اكزابير
ኣብ ከምዚ ኮንፊውዥን ኣይትንበሩ ክነግረኩም እግዚአብሔር ስፔሻል አሳይመንት ተሂብኩም ምስ ወንጌል ዝተሓዝ አሳይመንት ጥራሕ ምስ ወንጌል ዝተሓዝ ምስ ዓላማ ዝተሓዝ ምስ ምስማሕ መንግስት አምላኽ ዝተሓዝ ካብ ሓደ ዓዲ ናብ ሓደ ዓዲ ክልእኸኩም ይኽእል ምድሓኒና እግዚአብሔር ዓላማ ዌልፌር ገለመለ ይኮነን ይጥዓመካ ይሕሰመካ if you are in Christ እግዚአብሔር ባኻ ሕጉስ ተወዲ አሜን ዶ in Christ ሙኻንካ ናይ ክርስቶስ ሙኻንካ ኢቲ ፍቃድ አምላኽ አለኻ ዘብለካ ጎይታይ ፍቃድ ትዝላኸን ዝገብር እምበር ጎይታይ ዝብል ኣይኮነን መንግስት አምላኽ ዝኣቱ ምሽ ኢሉ ወቀዳይ ምሽ ነረ ነርና መንግስት አምላኽ ዝኣቱ ፍቃድ አምላኽ ዝገብር ክንብል ከለናስ ኣብ ኢየሱስ ዝነብር ማለት ናይ ንክርስቶስ ዝተቀበሎ ማለት ናይ ፍቃድ አምላኽ ክንገብር ስንታይ ንግበር ምስ በሎስ እንታይ ኢልዎም ኢየሱስ በዝላኸም እማኒ اوكي معرف 10 دينا زلنا حقيده قصر 27 زليلنا ينهنن بصنيحنا حجنا بقصر حدا خملسكم يا معرف 10 حق صلالوت ዝመጽሰናይ ነገር ከለዎ መልክዕቱም ነገሩ ዘይኮነስ በትበብ ዓመቱ ሁሉ ሰዓዝሱ መስዋዕትታት ነቶም ዘቅርቡ ወከቶ ፍጹማት ክገብሮም ኣይከኣሎን እዩ ግና ዓመት እዩ ብኡ መዘከርታ ኃጢአት ዝኸውን ከምዚ እንተ ዘይከውን ሲ እቶም መስዋዕት ዘቅርቡ ሓንሳ ካብ ዝነጽሁ ኣብ ሕሊኖም ደጊም ኃጢአት ካብ ዘይህልዎም ካብ ምስዋዕዶ ኣይማዓረፉን ነይሮም እንታይ ዝብለና ደሎ ኣብ ሕጊ ጽላሎት ናይቲ ዝመጽእ ሕጂ ኣብ ዓመት ኩሉ ግዜ መስዋዕት ክቀርብ ነይሮ እቲ ዘቅርብዎ መስዋዕት ኻ ፍጹማት ክገብሮም ኣይክእልን እዩ ስለዚ ፍጹማት ክገብሮ ስለዘይክእል ንምንታይ መስዋዕት ዘቅርቡ ነይሮም ኣብ ብሉይ ኪዳን ኣብ ሕጊ ካብ ኃጢአት ክነጹ እዮም ሓቂዶ ካብ ኃጢአት ምንት ክነጹ መስዋዕት ይቅርቡ ግን ሓንሳ ኣብ ዓመት እዮም ዘቅርቡ እታ ሓንሳ ዘቅርቡ ኣብ ዓመት ሓንሳ ዘቅርቡዋ ፍጹም ክትገብሮም ስለዘይትኽእል መሊሶም ከኣና ዓመታኻ ከቅርቡለዎም መሊሶም ከኣና ዓመታኻ ከቅርቡለዎም ንግዚኡ ምንጻት ህቦም ንዘላለም ግን ኣይትህቦም ክትፍጽሞም ኣይትኽእልኒ ፍጽምና ክትህቦም ኣይትኽእልኒ ታም ዘቅርቡዋ መስዋዕት ዝብለሉ ስለዚ ግና ኣብ ዓመት እዩ መዘከርታ ኃጢአት ዝኸውን ከምዚ እንተ ዘይከውን ሲ እቶም መስዋዕት ዘቅርቡ ሓንሳ ካብ ዝነጹ ኣብ ሕሊኖም ደጊም ኃጢአት ካብ ዘይህልዎም ካብ ምስዋዕዶ ኣይማዓረፉን ነይሮም እቶም መስዋዕት ዘቅርቡ ሓንሳ ካብ ዝነጹ ስለዚ ዘንጽህ ነይሩ ተዝኸውን حراي نايبولي كده حانسا مسنصو سي حلنهم انتي مخونه نيرو كاب حاتيات حرام مخونه نيرو زفصم عينت مسوعات انت زقربلهم انتي مخونه لكم تحاسبوا بمسرز طقسي حلنهم منصه نيرو خام انتي كاب حاتيات دهري يخل ابا عامت مسوعات كقربوا ايد اليومني نمنتي حانسا نزل على متفصم مسوعاتي سلاز زقربلهم حسكم اللهم تحاسب دابرهنا يعني كيدنا بعلهم السلنا أي مع كم سوا أنت يوم جبروا النيرم كم سوا أدو أي معرفوا النيرم حج حدا نجار استوعلو حاتيات بزي مسواتي كنت صحيكل حاتيات بزي مسواتي من صح حاتيات بحال بحاتيرو كونسبت يلا نمنتاي عسبنا هي حاتيات انتاي موتي زسوا أكل زموت أكل نزي وجا نايموت زخفلو أكل كركبالو أبلي كيدان جزاو مفتح من تخون جزابير إنساسات يبوا إنساسا خموت كله كحرد كله دم خفسس كله سجوه تبس كله وجا نايتينات كحاتياتي زخفلو دلو جزابير دم سلزفوت يكونه كم بقى قاتلونت مسوعات عنده دو مسوعات محرار قال خبل كلش كم زي كم إنجوي سلز جبر يكونه principally إذا حاتيات كقطع اللغة ما قطعتنا إذا حاتيات كا موت كا دم يزفسس نفسي نايت السب نايتي هو زلوا أكل أبدم زلوا سيزدوم يفسس سجوها أبى حويت بس السخاء واجه حاتيات كا خفولون تسبها النيرو بجاه يتحزن ليلك أي كفلني حاتيات كا ببجاه هذا حاتيات يلا أنت إذا مسوات قرب له مسوات زخون الكات زي ترخي بخا السخاء دم كا يفسس سجاها يتبس أما سو زي كونه سابسيول that's the principle منو متقبره يتغلي سيز እግዚአብሔር ጊዜያዊ ቴምፖራሪ ዝኾነ መፍትሄ ይቦ መስዋዕት ያቅርቡ ግን
نسقوهم يزنصهم بر نحلنهم كاب حاتيات يقبروني أينصحون نتوشت أو سبهم كنصح هيكلني سلامتا اتموشت أو سبهم بمغنيات حاتيات ناي آدم زتبكله زرسح سلازخونه بمسوعتنا يسوع كريستوس راح يغنص زغل يسوع قويتاي مالت دم أبو عرن دبيلاتاتن حاتيات كرهق أي كالون اسكهم بلو دم دبيلاتاتن أروحن حاتيات كرهق أي كالون سبقن انت أي مسلو نسحة حاتيات كرهق زغل يزمسلو false doctrine نسحة حاتيات زرحق نيرو تزخون كله أب عالم زوله هايمانوت حاتياتهم رحق نيرو كنسحة دو يكون نزوعل كله هايمانوت قلنا حاتياتو حدا قولو دي كم هلال سلازو على سلازي سجد حموش تجيزي سلا طواف زغربه وي سلازي بخير سلازي نبع بجخا سلازي بله حاتياتو أحدا قولوني كريستيان يكون نان كريستيان يكون واقع خفلالو عدالو أدام زمسو عدا سلازي ولا قدفوزي خستايمو ولا بتناي إجابير زقمت أسرعة مسرت دم دبيلاتاتن أروحن حاتيات كرهق أي كالوني سلازي ناب عالم كأتو خلو يبلس قاعد دالو خالي ينبر مسوعات حرودن مسوعات بالعن أي دلغا بزحرر مسوعاتن باتي سلاحاتيات زسوان به أي بلكا مش لكم نا إجابير بحتاسي اتحاتيات مسوعات تزحرر أيكونن نسب نام مدحان كم صوي بحثان إجابير سب كدحن سب حرق خون سب مس إجابير عندنا ريكونكت خبر اتمويتو زنبر سب هياو خون كاب أملاك تفليز نبر ناب أملاك كقرب نا إجابير دليت زي مسوعات سلازفوت يكونن بهاي بلا كان يلو بزحر مسوعات بتسلحات أزسوان به أي بلكان شعوها أنا إنه عبد مسحف بزعواي صحفي وأملاك فقادك خبر إلى أمت الله بلكو أنت خبر ما تسأله فقاد كخبر ما تسأله فقاد أنتي من صحاتنا مدحنا يسوع فقاد أملاك غيره دي قبره غيره فقاد كخبر سجاد دالو خالي فقاد كخبر ما تسأله سجال بيسمعتي فقاد أملاك ناتنا مدحان سلزخونه سلاحاتنا يسوع مسوعته خوين قريب سلازن يسوع كنقبله خلنا نتفتصم فقاد أملاكنا نقبله زلنا ناتي أملاك نمدحنا إلو زقربه مسوعتي إنا نقبله زلنا مالتي نيسو زي قبل سبكا أنا كفتني مدحان زبلك بقبري بتصبق أنا بابراي ديسيبلين تلني دبل سبكا فقد أملاك قبر له فتصم فقد أملاك بموراليزم عيقن فقد أملاك باتي إجابير زقرب لك من قد مدحان مسوعتي نعم قبال كاي فقد كقبر الله زبلك حجي أقدلنا نابترا نابرانا معلتا ونابرا خنك إيروس يبلنان مالتي أب نابرانا الرمات عين هنا يكون كنزبل الله ولا سو دقاقي ما زبلو وتسيتناي يتستقبل كاي تصدقي خون زلو أمبر نعملك إمبرس نخد قورو أيكونن خون زلو لايف ستايل كاسة زخون نمنتاي قاب خلت أقرأ تخيل كومو عملاق سلاز فترك بخومي نيتشر كاي سلازس طعي نابرا من باركا بفرة صدق مملأكاس تمكحالو نجرسي أيكونن مالتي بقى أنا كو بقى كم زجيرة يفلتني كابز ولد مستطيع ما يفلتني زمي يفلتني so what كافت زمو زنبرس دفلس يبلكان زفليك حدا كريستوس آمين دو سب حاتياتو ويبصدقو مكحيكل اكستريم نيركا قال يسب اكستريم زنبرلو كل سب اكستريم نير اب ادم زنبره كله اكستريم نير أنا كود حشك ما تيسي سالم نيره قال يسبل سوال ولا تسالم ولا قال طوفي خانيركا موتي خانيركا ابسل مات خانيركا إذا تزي كوينو ناي كريستوس عبيت ناي مدحانو كرداكا فاليو خطبو أيدخلني سلامتي أنا خا أستوات أنا خا أجير دحانو كو أنيره الرومو كو أنيره لصفعف عيبلني نيره زبلنا جرس لزلكا اتودك أتكاس أيرداكا نيصبو غير جنودو خانيركا
طفو إخانيرك أبصل مات إخانيرك معرتهم بقى طفات كبرنا أملاخ يسوع جن هي وانجيرنا آمين نفعل سلازخنا دي سلاز تسالم كادي سلا قلم لا نو أيكونن ولا أنت ناتكا فاليو أو ناتكا كمل أزغل ناتكا سناي نجار يلا فتصم زيرو يلا زبركتنا يو زحجزنا يو وي مسدحنا نملؤو نجارات يلا آمين صبو أنت نيرنا كريستوس أبانا خوينوس قبرزول كابا يزبقس صبو نجار يلا كم جمر كله خابا يزبقسي سناي نجار يلا أب أقل قلوت يخون أب نابرا يخون أب قل يخون أنت خوينو خا كابا يندحر دا خوينو فاليو يبلون إجزابيهر فتصم أيك أصروني نمنتاي كاب فقرة أملا خايت بقسا سجاي كون من دا حليف أنت تذهب ويس كله جزء بين دخات أنت تذهب لعلو كله سبك أبو قنقاتات أنت تزلي فقرة خاب زيت اللوني كانتو بك كبرنا أملا يهون سأزئتنا قبره بحيلنا خنقبره أملاخ حيل سذهب النمبر نمك حلو وي قال ملتات هيكونن وي كم زع مسألة هيكونن مالتي أوكي سلاز بزحر مسوات بات سلاحات عز سواء به أي بلكان شعوها أنا إنه أبت مصحف بزعباي صحفي فقاد وأملاخ فقاد كخجبر إلى ما تسأل له قبلكم أبلع علي كم تحق جيرهم زقرب ومسوات حرودن مسوات بالعن زحر مسوات سلاحات عز سواء أي دليخان بقون به أي بلكان إلو أقدي مسكومو إلو تصحفا إزبلنا دلو ده حركة إنه فقد كخجبر إلى ما تسأل له بلا من إنترنت ده حركة كتن إلو نتقدمي سعارو انتي مالتي مجمرة بزحر مسوات بمسوات حرودن به أي بلكان إلو ما بمنتهي رأي بهزبله إنه فقط كخجبر ما تسأله نزد حرواي من تختصنع مالت نتنا يسوع كريستوس مسوات من تختصنع نتقدم أنت جبره سعره حجي بتعمل قصرة عسر ترى بس فقط زي بتحنس أنا حوارو زأكل التسوء مسواتي سجى يسوع كريستوس تقدسنا هلونا بتعب عمت زقرب مسوعات دي بالله هانسا نحاورو انتي زغون زاكل التسوى مسوعات سجى يسوع كريستوس انتي كوينا لنا تقدسنا علنا تقدس الله خسكبل بخمي بتحنسا نحاورون اب عمت اب تصبح زقرب زيكون حنسا نحاورون التسوى السجى يسوع كريستوس تقدسنا علونا praise God تقدس قال لك أنت مالتي كم حتى يتحرك وين قال لك أي تزربا رأي ما قصر هذا نتوم زقربوا كتو في السمات كقبرهم أي كألني لوتي نايدي بلاتات النايروح النايبعر المسواتي كقدسوا ما يكلني كنت ما يكلني فتصمان كقبره ما يكلني ناي مغاب عمت كقربالو نمنت يحلنهم كم حتى أتكنت أسلا زي كل حجنا بتحنس أنا حوارو زقرب مسوات يسوع كريستوس هو تقدسنا لنا تقدس كاللها مالت كم حتى أتحرقين كاللها مالت حتى أتحلنا غاي يلن مالتي مغنياته كم تقدم يكون انز مسوات تقدم حتى أتكنت صحي كلني إذا كانت صحي كقدس كمان يخلي قدسنا كمان بس هاي بله بس فقعد زي بتحنس أنا حوارو زأكل التسوع مسوات السجى يسوع كريستوس تقدسنا علونا كهن زبله كله عبد تصبحنا قال يقوم يمو نتحاتيات كرحق كتو زي كالو مسواتي بزح ساعة يقربوا الله تنايبولي كيدان مالت كهن مالت نتي ناقل يقوم نتي حاتيات كرحق زي كالو مسواتي حاتيات كرحق كوي كالوني جن عبد تصبح يقربوا تخهن مخنياتو أمارات يقول حججن زنت مسوات انتي كويني قريب
እግዚአብሔር ሽፍት ገይሩ حدش حق مصي እሱ حدش ኪዳን በሃል ተሳይሩ حدش ክህነት መጽ ስለዚህ ቶም ናይ ብሉይ ኪዳን ዘቅርቦ መስዋዕቲ ኣብ ቅድመ ኣምላኽ ተቀባልነት ይብሉ ሓደ መስዋዕቲ ተቀባልነት ዘሎ እሱ ናይ መን መስዋዕቲ ናይ ስጋ ኢየሱስ ክርስቶስ መስዋዕቲ ናትና መስዋዕቲ ናይ ብሉይ ኪዳን መስዋዕቲ ናይ ብዑር ናይ ዲበላታት ናይ ረውሕ ናይ ገለመል አይጠቅም ኢየሱስ ጎይታ ክርስቶስ ግና ነቶም ዝቅደሱ በሓንቲ መስዋዕቲ ንሓዋሩ ፈጸሙ ኣብ ዘሰይ ምዕራፊና ዘለና በሓንቲ መስዋዕቲ እንታይ ገበሮ ንመዓስ ንሓዋሩ እቲ ዝቀደሰካ ምቅዳስ ናይ ንሓዋሩ ንሓዋሩ እንታይ ገበሮም ፈጸሙ እንታይ ማለት ፍጽምና ማለት እኮ مش ፍጹም ኮንካ ማለት ሽምኩም ፍጹም ይሆን ጾም በመግናት ኢየሱስ እንታይ ሆንኩ ፍጹማን ኮንኩ ፍጹም ማለት እኮ ፐርፌክት ማለት እኮ ፐርፌክት ማለት ንምንታይ እግዚአብሔር less than perfect አይቀበልም ካፍጽምና ዝጎደለስ አይቀበልም እግዚአብሔር ንኢሽተይ دحان أنا تسعة عتنا أمتى تسعة عتنا نتبش عتة تمتى خاتأتني خمت زيرو زمتة نجزابير فتنا إكزام كم يمثلكم العلا حمسة يحلفوا تحت حمسة يترفوا هذي حبيت مرتي أبغى جزابير كم زبالة perfect ولا نايبولي كده عن مسواتي إتي زقرب جنشل جيجا تخونا أبرتلو قبلا يكون شورار تخوينو تفلح تخوينو قبات تخوينو حنكاس تخوينو حدا أجر نويح تخوينو كمان يكرر عينو كمان بالانس تزيكوين يكرر perfect خونا له حجيجن يسوع تايجبرهم لنا له فتأمم نمعس حوارو زكو قالوا كاي ندري ما إذا السبز تردي ولدي ولا أنا كريستيان إذا تردوا هنا يسمعني زلوا كريستيان إذا تردي وجي بقى أب قبل لا تروح يخنا برزخل أب superior life تروح يخنا برزخل قويتا إذا نجارزي يجلس على بحكي كم برهان يبرهال وا حجي كود الله خرستنا كو خاب أرثوذكس نيشتي زتا محايشة كواد قرب ما Christianity is radical بقى فوتهم زخانة لوتي من محاش قال يكونه እግዚአብሔር تحت ፍጽም الناس ለዘይ ቀበል ወይ ፍጹም ይኻ ቀበለካ ወይ ካፍጽምና ጎዲልካ አይቀበለካ ትዝሕዝን ፓርት ክርስቲያናት ናትና ግብር ሒዝና ኣብ ቅድመ ኣምላኽ ክንቀርብ ምፍታና እዚ ዱዓ ዝበለ ዝሰንከለ ዝሸውረረ ዝሓንከሰ ገንሸልካ ሒስካስ መስዋዕትልካ ከተኸርብ ትመጽ ሪጀክት ቅድም አይድለካ እንዲ መስዋዕትካ ተሰውይ ካላይ ነገር ካስ خنحفر علينا ما يبعك يزبلوك زحفركوا الشيمي صومنا حيزنا خنقرب أبكر مامل نعاقاي صومك كندزوز أيمن دي كندزوز خستا غيران دي my goodness يلوكم كهافتا صوم 4 صوم 30 قال أقوليلنا أنا كمان بصوم 4 خت مكح كمان حيشكا بتحت 4 صوم كيصوم ما بعك يزبلوك السوتات قال ما ليكونن واغازلو اتي ابقد ما املاح بيرفكت زخونه مسواتي نا يسوع كريستوس تراي امين تمكحتنا خون زغبا حزنايو ابقد ما املاح كنقربو نخيل እግዚአብሔር ካቀበለው ዝخيل مسواتي نا يسوع كريستوس مسواتي سوق افصم تزغرم بارتخ فصيمناي كفصمنا هلوخ نغيزاو يكونن نمنتاي نحوارو any time أبقى ما أملاك تقرب كل خا فتصوم يخا قبول يخا perfect يخا حدش فترة يخا مذهب كده سيلو ناتي دكتورين أخون كنت زارب دلو
It's the word of God. كن أمنو تخويناس نتقال نأمن نسكي. يسوع يخا بعلنا يكون أنت فتيمنا. يسوع يفتيمهم. كريستوس جنا نتهم زقدسو نعين نعهاتكم من قديسنا إمالتي. بحنت مسواتي. كأسأل مسوات عيدليني مالتي. نحوارو فتيمهم. فتيمكاي مالتي. خد قدل كتشرف قال أيتغلني خا. فتيمهم نسو نحوارو اتغون حنت مسوات سلاحات مس أقربه. أتوم صلاتو مرقت أجرو خسع زخونو النات تصبح أبي ما أملاخ تقمت. نصحابكم صار لكم تنببوا اللهم ديهم مسا. أنت حرزيت تجرهم اللهم بوشتهم. خمس دكتورات مش إلكتريكيرهم كموت جوز بلول. كم جو دبل كالك ما تساكم الله. قويدا يبارخ كريستوس جنانة تومز قدسوا بحنت مسواتنا حوارو فتصمم أما نسو نحوارو أنتي اتخون حنتي مسواتي سلحاتات مس أغربت سلحاتات كندي مسواتي صغار حنتي يسوع كريستوس كندي مسواتي قريب حنتي إذا أغربا حنت مسواتي نحاتات أو جداتو ده أو جداتو أو جداتو كابي واتكم أو جداتو ده أو جداتو كم منفسكم توجدوا ده زحاتات زي توجدوا سب ناي منفس شجر مخانو حاتيات ندحر زي ترديو بسقاو نابرا خستخاخلو يزفت بسقاو نابرا زستخاخل شجر ايكونن زلنا زنبرنا نحنا دحينا سلازخون بمنتاي دا بمسوات يسوع كريستوس ناتنا مسواتي ناتكا موت كمان كدحنا كايكل رئيسخا انا مسوات انت تهب كمان كدحنا يتخلني نمنتاي you are imperfect نايو على شجر لك حتى لك تبكيل كاس لزخونك تا يسوع قربا مسوات ግን حانسايا نحواريا فصيماتوميا قديساتوميا نتوم زتقبلوا حج انت يزغبر زلو يسوع ابصصبح يحصبنا ررسحنا نمص يلقلقنا كوميدي زلو نو سرع ودي يسوع ابي الله حج ابي مان غرما انت يغبر نصلاتو مرغص اغرو خصع زغبرم يصبلو كومي كودبل إنها تتصبي نحن أنتي مثلاً حتى أندام مزجبة شعو هو زكاة حنت نسيحني يروح يصبوا زكاة wrong picture إنا paint غيرنا بزعبة أملاخ بزعبة رأسنا بزعبة حتى قلمل wrong picture جوجو يسأل قويدا يسوع يحاسبه فتصيمه أصدقه ودي نستقبل زبالة immediately perfect نمعسنا حوار زربا زي بلو حج يسوع نايكو مسرح يبلو كوفيلو أبي ما نقر ما خوينو يتصبله انتاي نسألاتو مرقص اقرو كسع زقبرهم إذا مالت نحنا نسيطان مرقص اقرنا خسع نقبر مودعتا خسع زمت مالتي منفس قدوس دما يمسكرلنا الله دحرتن معالتات تياتن مساتاتهم زعاتو خيدان نزي يبل እግዚአብሔር نحقاقات يابلبهم كهبهم اب حسابهم كصحفوه ابي مالتي اب سبيريت كمالتي ام منفسك دغيم حاتياتهم عمصهم كتو اي كذكرن يبل منفس قدوس يمسكرلنا الله منفس قدوس يغبرالو يمسكرلنا الله تايلو مسكرلنا الله منفس قدوس ديري ابتن دحروت معالتات ابتن معالتات ياتن مساتاتهم زاتو خيدان ازي يبل እግዚአብሔር نحقاقات يابلبهم كهبهم اب حسابهم من كصحفوا اذا مالتاي مالتي مسيلكم بزعبا نيتشر يدزارب دله አንበሳ انت خوينو يسعر زي بلع አፍትናቱ ኔቸርስ ይስጋ خبلع ተጻሒፉ كم حق تتصحيف له سلازي نايمانم أكل إنستراكشن ممرحي عيد ليوني فتر قبل سجا يزبل نمنتاي أفتناتو خستاي سجا قبل اللي تتصحيف له حق قوم تتصحيف له حقي تسعر زبل سعر قبل اللي تتصحيف له نعينا هاتكم منك حج بكريستوس زلنا تحق أملاس تصحيف لنا أبي أب نيتشرنا أبي أم منفسنا
ማንም ክምህረካ አይደልኒ መጽሐፍ ቅዱስ ኮም ይዝብ ክምህረካ አይደለካኒ እዝን መሃሮ ንሕና ንመሃሮ አእምሮና ንምልዋጥ እንበር መንፈስና ንምልዋጥ አይኮን መንፈስና በአምላክ ይዝመሃር መንፈስና ኔቸር ናይ አምላክ ተማቀሊ ስለዚህ አውቶማቲካሊ ከምናይ አምላክ ይኻት ነበር እቲ ስፒሪት ኔቸር ናትካ ጽድቅ ይፈቱ ኃጢአት ይጸል ጽድቅ ይፈቱ አመጽ አይጸል ናቹራል ማለት that's your nature ሰብ ብስጋ ከማን ሕማቅ ጨና ዘሎ ገለመለ ክነብራው ይክልኒ ምሽ ሽትተካ ይዕገርግረካ ተምላስ መጸካ ገለ ንምንታይ አምላክ አፍትናይ ስጋ ኔቸር ናኸው መጽሒፍልና እዚ ተሕማቅ ዝጨንወና ጨና ባክቴሪያ ቫይረስ ዶክስታይዶ ሕማም ዘምጽ ስለዝኾነ እቲ ሕማም ዘምጽ ስጋኻ ባዕሉ ሪጀክት ይገብሩ ምንም መማሃር ገለመለ ኸይተማሃርና ሳይንስ ክላስ ከይተማሃርኩ ባዕሉ ስጋኹ ሪጀክት ይገብሩ ኢየሱስ ጎይታ ስለዚህ መንፈስ ቅዱስ ይመስክረልና አሎ መንፈስ ቅዱስ ይኸሰና አሎ አይኮናን ዝብል በትና ዮሐንስ ተመስሪቱ ገሊሰብ ይረትዓና መንፈስ ቅዱስ ኮንቪክት ገብረና ኖ ኮም ይኮናን ዝብል ንዓለም ይኸም ኮንቪክት ዝገብር ና ዮሐንስ ወንጌል ጽቦ የርኩም ተንቢብሞ ንዓለም ብዛዕባ ኃጢአት ዝረትዓና አመንቲ ይኮን ወናት ዓለም ያብ ኃጢአት ዘላ ንዓና ግን መንፈስ ቅዱስ ብዛዕባ ዝኪዳን እዚ ዝምስክረልና እዚ ሕግታት እዚ ንምንታይ ሓድሽ ኔቸር ምስ ለበስና መንፈስ ቅዱስ ከ መንፈስና ሓዲሩ እዩ ስለዚህ ሕጂ መንፈስና መንፈስ ክርስቶስን ተዋሃሂዱ እዩ ከምቲ እቲ ናብ ሰበይቲ ናብ ኣመንዝራ ዝለግብ ምስ ኣመንዝራ ሓደ ስጋ ዝኾነ እቲ ናብ ክርስቶስ ዝለግብ ከዓ ምስ እንታይ ሓደ መንፈስ እዩ ሓደ መንፈስ ማለት ሓደ ዓይነት ኔቸር ይዘሎ ናትካ መንፈስ ናይ ክርስቶስ መንፈስን ማለት ስለዚህ ቁጥር 17 ደጊም ኃጢአቶምን አመጾምን ከቶ አይክዝክርን እየ ይብል ኮት እዚን ክልተ ጥቅስ 16 አንደር ኮት ይንዘሎ እቲ ጸሐፋይ ናይ ዕብራውያን አይኮነን አይክዝክርን ይዝብል ዘሎ ማኒ እግዚአብሔር ይዝብል ዘሎ መንፈስ ቅዱስ ከአንዓና ይመስክረልና ይብዛዕባ ነገር ይዝብል ዘሎ ስለዚህ እግዚአብሔር ብዛዕባ ኃጢአት ንዓና ብዝምልከት እንታይ ይዝብል ደጊም ኃጢአቶምን አመጾምን ከቶ አይክዝክርን አይክዝክርን የተይሉ እግዚአብሔር ስንታይና ንብል ንሕና አይክዝክርኒ ባዕሉ እኮ እግዚአብሔር ኮሚሉ ህናትና ዶክትሪን ክንሰርሕ አይኮና ንሕና ብዝ ናትና ጽሑፍ ካል ከነምጻ አይኮ ጽሑፍ አለና እቲ ጽሑፍ ካ ባዕሉ እግዚአብሔር ዝተዛረቦስ ኮት ማለት አይመስልኩም ዳንኤል ሲ ክመጽእ ኢልካ ተኾይኑ ሕጂ ሓደ ስቴትመንት ዳንኤል ሲ ክመጽእ ኢሉ አንደር ኮት እቲ ኻን ግን ተን ኤግዛክት ቃላት ናይ ዳንኤል ይሓት ተቀም ደላኻ ማለት ተን ዳንኤል ተጠቀመለ ኤዲት ከይገበርክ ስለዚህ ኤዲት ዘይ ተገብረ አንደር ኮት ዘሎ ቃል ደጊም ኃጢአቶምን አመጾምን ከቶ አይክዝክርኒ ሃሌሉያ እምባርሲ አብትና ይዚ ይቅሬታ አዘዘሎስ ደጊም መስዋዕት ስለ ኃጢአት አይደልኒ አብዚ ይቅሬታ አዘዘሎስ በኸምዛ አይነት ይቅሬታ ንዝረኸቡ ሰባት ሲ ደጊም መስዋዕት ስለ ኃጢአት አይደልኒ كل عينة مسوات زغون عينة مسوات أيدلين مخنيات يقريتها تغيير ما كم كابزن العلي غيرنا غير خبره كقلص ايكلني انا هاليلويا امبارسي اب تي ناي ازي يقريتها از زلوس ها داقيم بالوسك مسواتي سلاحاتيات أدلني مسوات هاليلويا ጊዜን እሽተ ከይዳላ ግን ዘ አሁን ዳለና ስለዚህ ሐዋቴ በትመጋረጃ ማለት በስጉ ዝቀደሰልና
حدشن هياون منجدي بدم يسوس نام مقدس نمتاو تبعات كابز اللونا كابيزة العالم بسقوز قدس لنا حدشن هياون منجدي نام مقدس نمتاو تبعات اللونا أتيناينا بيناي تبعات سلاز بلكا سلاز دنانكا سلاهيم قال ملتات أكون أبز كله زنببكم نس حسب السامعكم نو نكريستوس مستقبل كاي شو يخاطر نسحك اوديك الله اذا ترى بقال املاك اندا تحصبك اندا تلوطك تخدل منغدي مسواتس ايدلين አይቀርብም እግዚአብሔር ዋላ ዝጽበዩ መስዋዕት የለም ዝኾነ አይነት መስዋዕት ይዝብለኩም ሕጅ ደም እንስሳ ገለ ጥራህ አይኮነ እንድስዋ ዋላ ንብዓትካ መስዋዕት ገይርካ ተقربو ትኽእል እግዚአብሔር ግን አይቀበለው ዝቅበለው መስዋዕት ኢየሱስ ክርስቶስ አብ መስቀል ዝፈሰሰ ደም ጥራህ ካለ አይነት መስዋዕት ይቀበል ዋላ ስለ ሀገር open لخزارب لايف يزلخ ولا سلا هاجر ننصحو نبلو قلمل ايش يكون انت بوينت انت سلا هاجر سلا زتنسح ناس እግዚአብሔር ኤርትራ ኃጢአት ተخدم ሰላ ዲና እንጽበደለን ሃው ቤናይ ግራውንድ እግዚአብሔር ሲ አንተ ኮነ ገይረኩም በና ኢየሱስ ክርስቶስ መስዋዕት ጥራይ ኃጢአት ዝድምሰስ እዚ ኻነቶም ዝተቀበልዎ ጥራይ ነቶም ዝተቀበልዎ ጥራይ ስለዚህ አብ ሀገርና እንደህርዳ መንፈሳዊ ለውጥ ደሊና ህዝብና ወንጌል ከሰማዓሎ ወንጌል መሰማዕ ካብ ኃጢአቱ ሓራኸውኒ ክጥይ መንፈሳውን ካለ አይነት ጥዕናታትን ክረክብ ንሕና ወንጌል መስባኽ ገዲፍና ገዛታ ዓጺና ስለዘበኸና ለውጥ ይመጽእ ተእኽል ብዙሕ ዓየት ግና ሒደት ንእግዚአብሔር እንታይ ይዘድልዮ ሕጂ عايتي انت زعي وانجيل زعيو نمنتاي تغل بزحي اتهم كدحنو زلوهم بزحاتهم قنا وانجيل دحرد زي تسبيخو اسهم كان دحرد زي سميعهم كما يلوم كدحنو يقولوا باولوس كو ابروما غيزي كو اينيرو ابروما غيزي زنبر حاتيات كو بزح منزرنا كفات انت قبلكم بقى كل عينت perversion كل عينت كفات طفات دم مفساس منزرناتات كله بزعبا كوربريت حتى يكون زنسح نيرو باولوس وانجيل يدسبخ نيرو وانجيل نروما ملو نقني ابو سبات كدحنو قيله هجي فولس هوب زي كونه مشالو حقنيا زي كونه خستايس اينسبخ وانجيل طرحي حق من صاحا بدم يسوس طرح بدم يسوس كانا سلازنصلو كله سب بدم يسوس ايحصبني اسون يسوس سلاز تقبلوا يزنص أنا بس خوينا خنا تقولي كلمة مصحف قدساوي يكون ده يبلا يسوع قويته الروم نابرا تعين نابرا بروسبر زغبر هاجرات قالوا أن يسوع زي فلتو نايس قا تعم نابرا هاجر كاخت معبل قالوا قدام يسوع قال يدلي كان بعال جابان أنا مست بعال شاينا كمان بروسبر غيرهم أنت بدم يسوع ديم تحت يوم سو أمرهم تعي أمره أخلكاي تعي تمرت أخلكاي منفسهم من كدحون يقولون يمسو نايزل العالم هيوات من كرخو يقولون يمسو نايزل العالم هيوات بيسوس كريستوس بمؤمن راح يزرك اتخالق جن كحوس يقولون مز منفسهم مزي بلوص زخونا دم يسوس كندبالو قيبلنا نحنا كم عمنت سرحنا وانجيل مسبخ كم زيغاتات زتفلالي ابركتو خلو كاخيل بس انا ازر سبجكت منم كنت حاوس دي يقولوا ارستي كيدمش زي اغدا خفتني سلازا احواتي بتمغارجا مالت بسقو زقدسلنا حدشن هياون منغدي بدم يسوس دم يسوس نابيزتونا نام مقدس مالتنا بهلونا املاخ نمتاو تبعات كابزلونا أبيت أملاك أبي خاهن كابزهلو الناس
لبنا خاب كفو علنا تنسيقو سقاناهم بصروي ما يتحاسبو ملو بتردأنا أمنت بقنع لبي نقرب اتي تسفى ذهبنا أموني مو نتا أمنتو تسفانا بزي من نقنا نسنعيا نفقر النسانا يقبرنا حد حدنا قبرنا من نقاحبنا حد حدنا نستبل إذا قاعدة معالتي أستقرب الله مو أتبعكم تروي اللهم مو نحد حدنا نمع عدنبر قلياتهم لما تكمز قبروا آخيبانا أين حدك شو عسران شو عتن سلازغ غافلت حق مسرخبنا فتينا حانت أنت قبرنا زي سكح مصباي فردنا توم تسعر تبلع قيان حاون كخون ينبر دقيم سلحات أزسوا مسواتي يلبون مالت نزا مسوات زيان نزي قبلوا واسي بحج زقرب لهم كال مسوات يلن እግዚአብሔር حانت مسوات يقرب حانت ياتا منقدي سخاتا بدم يسوع كريستوس زتتصرغت منقدي ስለዚህ ነዚያ እንድሕር አዘይ ተቀቢልዋ ሰብሲ ካልአይ ዕድል ዝባሃል የለን ኢየሱስ ካልአይ ሻዕ መጽኡ አይስዋኒ ወይ ኦልተርናቲቭ ዝኾነ ካልእ መስዋዕትታት ብምቕራብ ክትረኽቦ ይትኽእልኒ ኻዝ ምድሓን የለን ስለዚህ ነታ ፍልጠት ሓቂ ምስ ሰማዓ ሰብ ኢየሱስ ይበይኑ መድሓኒ ደም ኢየሱስ ጥራሕ ይዘንጽህ ዝብል ሰሚዑስ እንድሕር አዘይ ተቀቢልዋሲ ካለ አማራጭታት የለ ለሐን ካለ እምነት ካለ እንዲ ምሻለካ ሕማቅ አይትግበር እንበር ኩፉ አይትግበር እንበር አምላኽ እኮ ወላ ሓንቲ ጸበል ግበር እንበር ኩስቶ ግበር አማኑ ኮይንካ ዋላ ትገብሮ ነገራት ኩሉ ኽእል ኖ ሓንቲ ያታ መገድ እንኮ ወይታ ይባረኽ ሓንቲ ኢልካ እኮ ክልተ በሃሊ እንኮ ኢልካ ግን በቃ ወዲር ስለዚህ ነቶም ነዚ አዘይ ቀበሉ ዘሰክሕ ምጽባይ ዘጽበዮም ዘሎ ዘሰክሕ ምጽባይን ፍርድን ነቶም ተጻረርት እትበልዕ ቀና ሓውን ከውን ይምበር ንመን ነቶም አመንቲ ነቶም ተጻረርቲ ተጻራር ማለት አይ ማለት ሰይጣን ማለት አይ ማለት ትርጉምና ቃል በቃላ ሰይጣን ማለት ተጻራር ማለት ቆይ ቃል በቃላ ተጻራር ማለት አብ ዕብራይስጥ ሰይጣን ማለት ተጻራር ማለት እግዚአብሔር አብሉይ ኪዳን ታይ ዝብላል ነው ሲኩ እግዚአብሔር እንደ እስራኤል ተጻራሮም ዝብላል አፍት ዕብራይስጥ እንታይ ዝብሉ ነው ሲኩ ሰይጣኖም ይዝብል ማለት ተጻሪሮም ማለት ቆይ ሰይጣን ማለት ተጻራር እንታይ ዝጻረር ፈቃድ አምላኽ ይዝጻረር ስለዚህ ነቶም ፈቃድ አምላኽ ዘይቀበሉ ማለት ነቶም ተጻረርት ማለት ፈቃድ አምላኽካ ፍሉጢ ፈቃድካ ከገብር መጻለኽ ኩሉ ነገርና አሎ አፍት ለዓሊ تمسواتي اتفقادو اتنقبلو انت عينت ناي منصح عقم له انت عينت ناي مفصام عقم له نخندي غيزي يزصنح كله نغيرنالو اذا انا زي قبل ግን قنا حوي يصبي زلو 20 مونتن ات حق موسى زفرسه بقال كلته وي ثلاثه مسكري بزي دنقاص موت حق موسى زفرسه بزي دنقاص يزموت نود املاق زرغصه نت تقدسلو دم كيدان كا زفرسه نمنفس ጸጋውን ዝጸረፈ ግዳ ክንደይ ዝገደደ ቅጽዓት ዘይግበው ይመስለኩም ብዙሕ ጊዜ ብዛዕባ ክፉእ ግብሪና ንሓስብ ክፉእ ግብሪ ትገብር በቃ ክስታይ ትገብር ጽዩፍ ነገራት ትገብር ገለ መለታት ኖ ጽዩፍ ግበር ክፉእ ግበር ገለ ይኮነንት ፖይንት ነቲ መስዋዕት ዝረግጽ ይዝብሎ ዘሎ ነቲ መስዋዕት ዘዓብዮ ነቲ ናይ ኢየሱስ ክርስቶስ መስዋዕትስ ከንቱ ዝገብሮ بناي جزاء رأسه مسواتي بناي جزاء رأسه نابرة بناي جزاء رأسه صدقي بناي جزاء رأسه دم بناي جزاء رأسه عقايداتات كتصدق زدلي كبير مقطعتي زصبيو زلو مالت اتي يسوع تقصعو كوسليناي انت عرفت يسوع تقصعو زي تقبل كايو سخاخت قصعيها مالتي كم يزسك حق حنيرو مقطعتنا يسوع ስለዚህ زي تقبلوا سب خلا ازار 40 تاي ማለት بعليك قصعه اتمغرفت بعليك غرفه اتموت بعليك موت اتسقاي بعليك سقاي يزبلل ኢየሱስ ተጻደቅ ከማን አብ ጌቴ ሰማኒ خصልቆሎስ ደም ይዘን ጠብጥብ ነይሩ ጭንቀት ሰብዳ ከመ ገይሩ ኸል ግን ቆሚ አማራጭ የለ ኢየሱስ زي تقبل زي አጽ እዚ ሕጅ ብዛዕባና ይኮነ
نحن يتقبلنا عندنا يسوع تقبلكم ما يتقبل تقبلنا عندنا كابزو كاين عمليتنا كو نحن لناكو كابزس عمليتنا فصيمنا قديسنا نحوارو يزخا ابتصبح مسواعت عيد لكاني نيسوس مقبال فاليو لو واغا لو سويلكا تشرش ممصا ايكوننا تقبلنا نحن ود املاخينا تقبلنا بيسوس حقوس عدهم تقدسكم ديون تفصيمكم ديون مصحف قدسكم يلكم حجة عفت العلي مساتاتهم زاتو خيدان زيو يلو بعلكو تزاريو نحقاقات يابلبوهم كصحفوي اب حسابهم كصحفوي نحاتياتهم اي كذكروني يلو بعلوس ماليسو دذكرون دحر دا خوينو مخيدان ايكون انتي داياتي لنا اغزابير كيدان مالتكو وعلكو اي زي فرس افتتحتي كم بصحينا بمحلا يصنعت خيدانتي بمحلا يسوع قويتاي